ممتاز شام نوتک۔ اس ٹائم اساں سروس ڈیک دے اتے موجود ہیں۔ پہلے ڳئے ہاسے، موٹر سائیکل دا تھوڑا جیہا کم کراوݨا ہئی، او کروایا سے۔ اس توں بعد رکشے دا تھوڑا جیہا کم کراوݨا ہئی، کوئی شاخاں دا، او کم کرایا سے۔ تاں ہݨ اساں موجود ہیں سروس ڈیک دے اتے۔ سروس ڈیک دے اتے اساں موٹر سائیکل سارے سروس تھیندا پئے۔ اے سارا موٹر سائیکل سروس تھیندا پئے اور نال ہی سارا جیڑھا رکشہ ہئی، او سارا رکشہ ہݨ سروس تھیا کھڑوتا ہے۔ اے رکشہ اساں گھدا ہے گھاہ شاہ واسطے تے موٹر سائیکل گھدا سے اپݨے چڑھݨ واسطے۔ تاں اساں اس ٹائم عرفان دے سروس ڈیک دے اتے موجود ہیں تے ایندے کولوں کافی یعنی کہ نا رش ہوندا ہے، موٹر سائیکلاں دا، کاراں دا، کوچاں دا، ٹرک وغیرہ۔ اے اتھاں سروس ڈیک دے اتے سروس کریندا ہے اور زبردست سروس کریندا ہے، شاندار سروس کریندا ہے۔ اے جی سارے موٹر سائیکل سروس ہݨ تھیندا پئے۔ اے ہے عرفان کہ جیڑھا سروس ڈیک دے اتے موجود ہے، جیڑھا موٹر سائیکل، کاراں، بس، کوچاں وغیرہ، پر کوچ کھڑی ہے۔ تاں اے سارا یعنی کہ نا سروس کریندا ہے۔ تاں اس دے نال نال سارا رکشے دی وی سروس تھیندی پئی ہے۔ تے میرا منہ خراب تھی ڳیا، شاید میری وی سروس تھی ڳئی نال۔ تاں اے یعنی کہ منور دے اساں اس ٹائم ڈیک دے اتے، سروس ڈیک دے اتے موجود ہیں۔ تاں زبردست لوکیشن ہے۔ تاں جیڑھے میرے، میں آئندہ اسے لائیو حساب نال آساں تے میرا چینل ممتاز شام تساں سبسکرائب کریسو اور مزے مزے دیاں ولاگ دیاں ویڈیو، فن دیاں ویڈیو، مزاحیہ ویڈیو تے شادیاں دے پروگرام میرے یوٹیوب دے اتے اپلوڈ ہن، نال نال او ݙیکھسو اور میرا چینل ممتاز شام سبسکرائب کریسو تاں انشاءاللہ تعالیٰ تہاکوں بہت بہت مزہ آسی۔ ݙیہدے وی مزہ آسی، ڳالھ سݨدے مزہ آسی۔ اور اس توں، میرا ہک اہم پیغام ہے، اس توں پہلے تہاکوں ݙسا ݙیواں۔ اساں تقریباً راتیں فیس بک دے اتے لائیو آندے رہندے ہیں، میرے جیڑھے دوست ہن، اساں لائیو آندے رہندے ہیں۔ اوندے دے وچ اساں ڳالھ گپ آپس وچ لا ٻہندے ہیں، مذاق، ٹوک، وقتی، ٹھیک ہے، غزلاں شزلاں سݨیندے رہندے ہیں، ݙوہڑے ماہے وی سݨیندے رہندے ہیں، ٹھیک ہے، غزلاں وغیرہ وی۔ تاں تساں کوشش کیتی کرو، میرے فیس بک ممتاز شام، جیڑھا میرا فیس بک، فیس بک دے اتے آسو، اور نال ہی میرا ہے پیج، او وی ممتاز شام، اور نال ہے گروپ، او وی ممتاز شام۔ انہاں دے وچ ساری میری ویڈیو چلدی ہوندی لائیو۔ تاں اساں اݙے دے اتے ریمی دے ہوٹل دے اتے موجود ہوندے ہیں، تاں اتھاں اساں لائیو پروگرام چلا ٻہندے ہیں۔ تقریباً سارا پروگرام 2، 2.5 گھنٹے چلدا ہے، اور اس توں بعد اساں اوکوں اپلوڈ کر چھوڑیندے ہیں۔ تاں بہت بہت تہاݙی مہربانی۔ تے میرے نال تعاون کرو اور میرے چینل کوں وی سبسکرائب کرو اور ویڈیو مزے مزے دے ݙیکھو۔ تہاکوں میں ہر حساب دی ویڈیو ݙکھیساں، لائیو ویڈیو تہاکوں، یعنی کہ میں اسے طریقے نال لائیو آساں تہاݙے نال، ٹھیک ہے؟ تاں ٹھیک ہے، ملدے ہیں نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال۔ تاں اس ٹائم تک ممتاز شام کوں تساں ݙیسو اجازت۔ تاں وت نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال ملسوں۔ سارا رکشہ سروس تھی ڳئی ہے، سٹارٹ وی تھی ڳئی ہے، اور سارا جیڑھا موٹر سائیکل ہے، او سروس وی تھی ڳئی ہے۔ او ہݨ اساں سٹارٹ کرݨا ہے، اگر سٹارٹ تھیندا ہے یا ہک دھکا لاوݨا پے۔ تاں ملدے ہیں نیکسٹ ویڈیو دے نال، نیکسٹ ولاگ دے نال۔ تاں راتیں 8:30 وڄے میں فیس بک دے اتے لائیو آندا رہنداں، تاں تساں او ویڈیو ݙیکھݨا نہ بھلسو۔ بھائی ݙتی ویڈیو۔ تھوڑا ماحول ݙکھایا میں، میں کہا، او پہلے موٹر سائیکل